یہ ہے غریبوں کی مسجد۔ کوئی غریبوں کی مسجد کو بھی لائک کر دے۔ یہ ایک چھوٹی سی مسجد ہے اتھے چمیری علاقے، اتھے جیہڑا پڑھی جانی ہے نماز وغیرہ۔ جی دوستو، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو۔ اج اساں موجود ہاں کوٹلی نے علاقے چھوچ اچ۔ چھوچ نا علاقہ جیہڑا ہے او ہے چمیری۔ تے کشمیری جیہڑی آخنے آں جنت زمین پر، او اس خوبصورتی نی وجہ سے آخنے آں۔ تساں تکی سکنے ہو کتنا خوبصورت علاقہ ہے۔ اے پر تے چیراں نا جیہڑا جوڑ ملیا ہے نا، تے بہوں ہی خوبصورت جوڑ ملیا ہے۔ ایک جیہڑی خوبصورتی ہے، قدرتی خوبصورتی ہے۔ تے تساں تکی سکنے ہو، ایک چشمے وغیرہ نا پانی کھلتا ہے نیچے۔ تے اتھے جیہڑے چشمے بہنے، او قدرتی چشمے اتھے بہنے۔ تے باقی ادھر مارو تے اج آئے ہو سکی گئے۔ پر وغیرہ جیہڑے نظر اچھنے پے نا، اے جیہڑا نا منظر ہے، او بہوں ہی خوبصورت منظر ہے۔ جی دوستو، اگے ہی ہن اساں آئے ہاں، تے ایک اتھے پر نظر آیا، ایک پر اے ہک سی ہے۔ ادھر اسی کی سینٹر ہی کٹیا گیا ہے۔ پتہ نہیں ہن اسی کی گھر کوئی کھننا چاہنا سی یا کیا، کوئی سمجھ نہیں آئی رہی کہ گھر دیوار وغیرہ بنانی ہے، کیونکہ اتھے دیواراں جیہڑیاں زیادہ خسرے نہیں آئیاں۔ یا پھر اتھے کوئی نالی شالی بنائی گئی ہے کہ سڑکاں نا جا پر مین روڈ چمیری نی، او اتھا پانی وغیرہ گزری جائے، پر اس نی جیہڑی خوبصورتی بنتی ہے نا، او کافی اچھی بنتی ہے۔ پانی وغیرہ تکی سکنے تساں، اے پانی اتھوں گزرنا ہے تو کوئی ہن نالی بنتی ہے، کیونکہ ادھر کی جیہڑا کٹ شٹ وغیرہ بنتے ہیں، نیچے پانی جائی تے کھلنا ہے۔ اے نالی شالی بنتی ہے۔ ادھر پہاڑ تساں تکی سکنے، پانی نی وجہ سے بنتی ہے کہ کوئی ایسا مذاق نہ کری رہے، صحیح بائی رہے ہیں۔ اے کوئی پانی نہیں ہے، کوئی کٹ شٹ کوئی گھر کھننے واسطے کسا نہیں کیتا ہے، پانی واسطے انہاں نے کیتا ہے راستہ، کیونکہ اگر پتھر ہن اتنا بڑا تو ہٹائی نہیں سکنے سن۔ انہاں صحیح کٹنگ کیتی ہے، تساں تکی سکنے ہو، کٹنگ وغیرہ ہوئی ہوئی ہے۔ اتھے اساں چمیری نے علاقے وچ موجود ہاں، تے اتھے اتنی خوبصورتی ہے کہ اتھوں جانے نا دل نہیں کرنا، دل ایہا کرنا کہ اتھے ہی ٹکے رہاں۔ ہن شام نا ٹائم ہونا پیا، پر پھر بھی جانے نا دل نہیں کرنا پیا۔ کچھ ساڑے نال بچے اتھے موجود ہیں دو، تے انہاں بچوں کو پچھنے آں کدھر آئے اج۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا ناں ہے تساں نا؟ نبیل۔ نبیل۔ نبیل، کیا کرنے؟ کچھ بھی نہیں۔ بیلے ہو؟ ہاں۔ تے سکول وغیرہ جانے ہو کونی؟ کونی۔ کیاں؟ کونی، پڑھائی کونی سی، تے اس کرونا نی وجہ سے ختم ہوئی وی۔ ہاں۔ ہاں، ہن سکول کھلے تے جاسو نا ہن سکول۔ جی۔ تے اے تساں نے کوئی رشتہ دار ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ناں تساں نا؟ افضان۔ افضان۔ اتھے ہی رہنے ہو؟ جی ہاں۔ تساں سکول جانے ہو کونی؟ جی ہاں۔ کتنی پڑھنے ہو؟ پنجویں۔ تساں تو بہت لائق میں لگنے ہو۔ کیا عمر ہے تساں نی؟ 11 سال۔ 11 سال۔ تساں کتنی پڑھنے ہو؟ اساں دوسری پڑھنے سے آں تے ہن چھوڑی دتا۔ تساں دوئیں بڑا کون ہے؟ میں بڑا۔ تساں بڑے ہو؟ جی ہاں۔ کیا عمر ہے تساں نی؟ 11 سال۔ 11 سال۔ اتھا کدھر آئے سو؟ اتھا میں باہر مشین لگی اتھا۔ اچھا، اتھا بکلین نی مشین لگی ہوئی ہے، او مٹی وغیرہ پٹی ہوئی ہے۔ اے اسی تکنے آستے ہے، کیاں کہ بچپن وچ بچے جیہڑے نا ٹریکٹر تکنا بڑا پسند کرنے ہیں۔ تمبی نیچے لگی ہوئی ہوئے نا ہوئے۔ اے ماڑا وی گھروں بانے کہ اس طرح کوئی سسٹم سی ہے۔ سکوٹریاں کری نا سڑکا پہنچی جانا، اساں ٹریکٹر تکساں۔ تے اے بچے جیہڑے نا، اے کوئی ہے، جلاں کوئی اتھا علاقے کوئی ٹریکٹر ہویا، ٹریکٹر تکی جائے۔ تے باقی اساں جلنے اگے نال تھا کوئی اتھا نی چھوچ نی خوبصورتی دسنے اگے جے کوئی نظر آئی ہے۔ اساں چمیری نے علاقے چ اس ویلے موجود ہاں۔ اساں اگے ہن آئے ہاں، کوئی گھنیاں اساں چیراں نظر آئیاں ہیں اس علاقے وچ۔ کافی جیہڑے نے خوبصورت اتھے منظر پیش کری رہی ہیں۔ اس تو بعد نیچے سنتھا جیہڑا گھر چلنا ہے مانجے نے طور پر۔ اج کل کافی تگڑے ہونے پے، مانجے تیار ہوسن بہت جلدی۔ اگر ضرورت پئی جانا تاں چمیری علاقے بہت مانجے پائے جانے۔ باقی گھاہ، گھاہے نا اس ویلے سیزن ہے، کٹنگ اس نی جاری ہے، جسی لیتری شیتری بھی ہونی ہے، لوک لیتری نے طور پر بھی کٹنے ہیں۔ تو باقی اگر چیراں اگر تساں دسیاں جانے کہ چیراں سکیاں ہواں، انہاں نے سکنے نی وجہ کیا ہے؟ انہاں نے سکنے نی وجہ یہ ہے کہ اتھے اگ وغیرہ لائی گئی ہے، جس نی وجہ سے یہ چیراں جیہڑیاں سکی گئیاں، انہاں جگن وغیرہ جیہڑا نکلتا ہے۔ کافی جیہڑیاں چیراں او ضائع ہوئی گئیاں اتھے۔ تے اس طرح نی کوئی اگ وغیرہ نہیں لانی چاہینی ہے۔ ایک اگ جیہڑی لائی جانی ہے، او گھاہ میرے خیال وچ سکانے واسطے یا ختم کرنے واسطے، کوئی سرالا شرالا جیہڑا ہونا ہے، اسی ختم کرنے واسطے لائی جانی، جس نی وجہ سے کافی چیراں وی ضائع ہونیاں ہی ہیں۔ قدرتی جیہڑا حسن ہے، او انہاں نی چیراں نی وجہ سے ہے۔ تے اگر چیراں ختم ہوئی گئیاں اس علاقے تے جیہڑا حسن ہے، او ختم ہی ہوئی جاسی ہے۔ تے باقی اگے اساں جلنے ہور وزٹ کرانے علاقے نے۔ اگے ہن اساں آئے آں تے اتھے اک پڑ اساں نظر آیا، روڈے وچ پیا ہوا۔ اے کوئی چاہیدا ہن ماڑی مرضی ہے، سائیڈ پہ کیتا جائے، تے تکنے آں کہ چان ہونا، نہیں چان ہونا۔ بڑی اتھا اس طرح راستہ جیہڑا روکیا ہوا ہے۔ اوئے ہوئے۔ اوئے ہائے ہائے۔ اے تو نہیں چان ہونا جی، اس میں کنڈی وچ چڑھنا پیا، نہیں چان ہونا۔ بہوں کوئی وزنی ہے، بڑا پڑ ہے۔ اسی کو چھوڑنے آں اتھے ہی، اے نہیں چان ہونا۔ اسی کو پھر مڑساں، کوئی کرین شکلین آنساں، پھر اسی چائی سائیڈ کرساں تاکہ راستہ جیہڑا کھلی جائے۔ یہ ہے غریبوں کی مسجد۔ کوئی غریبوں کی مسجد کو بھی لائک کر دے۔ اے ایک چھوٹی سی مسجد ہے اتھے چمیری نے علاقے، اتھے جیہڑا پڑھی جانی ہے نماز وغیرہ۔